اسلام عليڪم دوستو ڪيئن آهيو اميد ٺيڪ هوندو ۽ وي خيريت سان هوندو اڄ اوهان کي زهر زندگي ڊرامي جي بابت ۾ ڪجهه ٻڌائڻ وارا آهيون ان کان پهريان ويڊيو شروع ڪرڻ کان پهريان اسان جي ننڍڙي گذارش آهي ته جيڪڏهن اڃا تائين به اسان جي چينل کي سبسڪرائب نه ڪيو ته سبسڪرائب ڪندا ۽ لائيڪ ڪندا ۽ ڪمينٽ ڪندا. وڌيڪ توهان جو ٽائيم نه پيا وٺون ويڊيو کي ڪيون ٿا اسٽارٽ. دوستو توهان دوستن کي ٻڌائيندو هلان ته زهر زندگي ڊرامي جي رڪارڊنگ ميرپور ماٿيلو ۾ تيزي سان جاري آهي ۽ توهان دوستن کي ٻڌائيندو هلان ته زهر زندگي ڊرامي جي ڊائريڪٽر ٻيو به ڪيمرا هڪ گهرايو آهي جيئن جلد کان جلد رڪارڊنگ ٿي وٺي ته جيئن قسط اونيئر ڪئي وڃي زهر زندگي ڊرامي کي اونيئر ڪيو وڃي. ٻن ٻن ڪيمرائن سان رڪارڊنگ جاري آهي جلد کان جلد زهر زندگي ڊرامو هي جيڪو اڄ سومر آهي هن سومر تي نه مٿين سومر تي زهر زندگي ڊرامو رڪا اونيئر ڪيو ويندو جلد کان جلد ۽ اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته ڪنهن ڪنهن اداڪارن جي رڪارڊنگ تيزي سان جاري آهي. سيد نثار شاهه، اعظم مينگل. احمد علي ڪلاوڙ، رمشا شهزادي ۽ عزيز قمبراڻي، مجو ستار لاڙ ۽ ٻين ڪيترن ئي اداڪارن جي پڻ رڪارڊنگ تيزي سان جاري آهي، جلد کان جلد اوهان دوستن کي زهر زندگي ڊرامو سنڌ ٽي وي چينل تي ڏسڻ وٽان ملندو، هن جي ڪنفرم نيوز آهي جيڪا مان زهر زندگي ڊرامي جي ڊائريڪٽر کان پڇا ڪئي آهي. ۽ هن چيو ته زهر زندگي ڊرامي جي لاء ٻن ٻن ڪيمرائن تي رڪارڊنگ هلي پئي جيئن توهان ويورز جو جلد کان جلد. توهان ويورز جون انتظار جون گهڙيون جلد کان جلد ختم ٿيڻ واريون آهن. سو دوستو هي هيو ويڊيو جيڪڏهن پسند آئي هجي ته لائيڪ ڪندا ۽ شيئر ڪندا ۽ اڃا تائين به وري به توهان دوستن کي چوندو هلان ته جيڪڏهن سبسڪرائب نه ڪيو ته سبسڪرائب ڪري نوٽيفڪيشن آل ڪندا جيئن اچڻ وارو هر ويڊيو توهان تڪ پهريون پهچي سگهي. مهرباني دوستو ويڊيو فل ڏسڻ جي لاء.